بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث ءِ موضوع اصل احسان ءِ بابت ءَ انت۔ آ حقیقی احسان، آ حقیقی فرما بردار کجامیا گوشگ بیت؟ تو مرچی ما یک انچیں حدیثے ءِ متعلق ءَ ہبر کن انت کہ آ گوں مات پتانی اطاعت ءِ گوما، فرما بردار گوما تعلق داریت، پرچا کہ ما شما ہمے چیزا افسوس انت کہ سرپدیں کہ مردم ہما ٹیبا کہ انسان ءِ مات پت ہست و حیات انت، آیانی گوما احسان ءِ گوما پیش کئے، آیانی وتی مات پتانی فرما بردار بی، آیانی گپاں گوش داریت، آیانی گوما احسان کنت۔ لیکن آیانی سوال ہمشیں کہ آیا مات پتانی وفات ءَ چہ بعد چیزے دگہ فرما برداری پش کپیت، دگہ لہتے احسان پش کپیت کہ مردم آیاں وتی مات پت گوما بکن، لیکن آیانی وفات ءَ چہ بعد آیا چشیں مسئلہ ہا، چشیں حدیثے ہا؟ تو لا شک و جاگہ ءَ یک اہمیں سوالے۔ پمشکا لہتے علماء کرام گوشیت، لہتے مردم، من نشیں درو، اوشن لہتے مردم وہدے کہ آیانی مات پت ہست و حیات انت، اولی ہمشیں اللہ سبحانہ و تعالی بارگاہ دعا انت کہ ہر یک انسانی مات پت کہ ہست و حیات انت، اللہ سبحانہ و تعالی آیانی عمرانا دراج کنات، پہ آئی اطاعت رب العالمین گا سبحانہ و تعالی۔ آمین رب العالمین۔ بگوشے ہوں آمین۔ و ہمے وڑانگا یک انسانی مات و پتاں کہ اے فانی دنیا یلا داتگ، اللہ سبحانہ و تعالی بارگاہ دعا ہمشیں کہ اللہ سبحانہ و تعالی آیانی گناہ ہمے بخشیت اور آیانا وتی جیوان رحمت جاگہ بدنت اور آیانی جاگہ جنت الفردوس بکنت۔ آمین رب العالمین۔ تو ہنچو کہ ما گپاتے کہ مگو لہتے علماء کرام نبشتہ کنت و گوشی کہ لہتے انسان ہا، من نشیں درو، لہتے انسان ہا وہدے کہ آیانی مات پت ہست و حیات انت، آ چی کننت؟ آ اشانی گوما گوں احسانا پیش کاینت، آ اشانی فرما بردار بنت۔ چی واسطہ؟ آ ہمے چیزا گوشنت، آ ہمے چیزا اختیار کناں شی تاکہ باند روچ مردم مارا مگوشی کہ مئے مات پت زندگ تاں، ما آیانی گوما شریں سلوکے گوما، شریں اندازے گوما پیش نیاتکیں۔ تو اشانی نیت و جاگہ لا شک یک خرابیں نیتے، پرچا کہ اشاں اے وتی مات پت گوما کہ شریں اندازے پیش آیگا انت، وتی مات پت مرچی فرما بردار انت انسان، تاکہ مردم منا غلط مگوشاں، تاکہ مردم من سرا ہبر مکناں۔ تو اشیا آ اصل عبادت یل دا کہ انسان وتی مات پتانی فرما بردار ببی۔ اور قرآن مجید تہا رب العالمین بازیں جاگہیا اشی متعلقہ ذکر کتگ سبحانہ و تعالی، و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت چوشیں حدیثاں چہ پر انت کہ انسان وتی مات پتانی گوما احسان بکنت تو آیانی فرما بردار ببی۔ لیکن افسوس انت کہ لہتے مردم گوشی کہ ما داں منی مات پت ہست و حیات نہ، ما آیانی گوما گوں شریں اندازے پیش کنیں تاکہ منا مردم زاہ و بد مدینت، تاکہ منا مردم مگوشن بچارے اے انسان فلانیا شی مات پت زندگاں، لیکن ایشانی فرما بردار نہ انت، نہ ایشانی گپاں گوش داری۔ تو لہتے مردم علماء کرام نبشتہ کتگ، شی لہتے مردم پہ ہمے واسطہ وتی مات پتانی فرما بردار انت۔ وہدے کہ ہمے انسانانی، ہمے قسمیں مردمانی وہدے کہ مات پت اے دنیا چہ، اے فانی دنیا یلا دینت، اے گوشاں کہ الحمدللہ نی ما آرامیں، والعیاذ باللہ۔ تو اشتا ہچ شک نہیں کہ اے و جاگہ یک بلاہیں جرمے، یک خطرناکیں گناہے، پرچا کہ اے انسان اے فانی دنیا تہا وتی مات پتانی فرما بردار بیت تاکہ منا مردم ہچ مگوشاں، لیکن وہدے کہ اے انسان مات پت کہ وفات بیتاں تو اے نی چی کنتے؟ والعیاذ باللہ گوشی نی ما راحت توکایاں، نی ما سکون توکایاں، نی ما آرام توکایاں۔ چی واسطہ؟ نی منا مردم ہچ نگوشاں۔ نی منا کس نگوشی برو تی مات پتانی واسطہ دعا استغفار بلوٹ، پرچا کہ اے تئی دگہ رب العالمین درمیان سبحانہ و تعالی۔ لیکن بیا اے بریں پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت نیمگا، یقینا ہمے چیز مناسب تریں انگا ما بگوشیں کہ برنے 1400 سال پیسر تر یک ہنچی دیوانی تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم نشتگ و صحابہ کرامانی گوما رضی اللہ عنہم اجمعین، یک شخصے کہ، یک صحابی جلیلے کہ یک ہنچیں سوالے جست کنت کہ عربی تہا یک بسیطیں سوالے، یک نرمیں سوالے جست کنت، یک اہمیں سوالے جست کنت۔ تو ما چاریں دین اسلام عظمت ہمدا ظاہر بی۔ عزیزان محترم، مات پتانی اصل مقام چہ چوشیں حدیثاں چہ زانگ بی۔ دین اسلام تہا مات پتانی یک عظیم مقامے ہست، یک بلاہیں مکانتے ہست۔ لیکن ہما انسان کہ اے چیزانی بابت ء بزانت، آیانی قدر ء بکنت، وتی مات پتانا، اشاں یک عظیم نعمتے بسمجھی۔ تو بہرحال رویں حدیث نیمگا، انچو کہ مسند الامام احمد، سنن ابی داؤد، سنن ابن ماجہ حدیث انت۔ انگا چہ لہتی علماء کراماں گوشتا کہ اے حدیث سند اعتبارا ضعیف انت، لیکن شیخ ابن باز رحمت اللہ علیہ ارشاد فرمائنی کہ اے حدیث ثابت انت۔ و ہمے وڑا ما گوشیں کہ اے حدیث ء، ایشی کہ منی وانے، اے حدیث ء شواہد صحیح بخاری، صحیح مسلم تہا لہتے حدیث ہستاں کہ اے حدیث ء شواہد بنت۔ کافی کہ آ حدیث صحیح بخاری، صحیح مسلم تہا الحمدللہ۔ انچو کہ حضرت ابن عمر رضی اللہ عنہ حدیث انت، دیما کیت انشاءاللہ صحیح مسلم تہا انت۔ تو ہمے وڑا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ حدیث انت، آ ہم صحیح مسلم تہا انشاءاللہ کیت دیما۔ تو شاہد ہمشی کہ اے حدیث والحمدللہ ثابت انت، انچو کہ شیخ ابن باز رحمۃ اللہ ارشاد فرمائتگا۔ بہرحال حضرت ابی اسید مالک ابن ربیعہ الساعدی رضی اللہ عنہ روایت کا، گوشتی کہ یک روچے ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا نشتگتیں، تو یک شخصے ات کہ آئی تعلق یک قبیلہ گوما انت، بنی سلیمہ قبیلہ نام انت، آ شخص چہ ہما قبیلہ تعلق داریت۔ اتک اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا ات، یک سوالے جستی کو، گوشتی کہ فقال یا رسول اللہ، یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، هل بقي من بر أبوي شيئا أبرهما به بعد موتهما؟ اے صحابی جلیل اتکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم بارگاہ یک انچیں سوالے جستی کوت، گوشتی کہ یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، آیا منی مات پتانی فرما برداری ءَ چہ یک انچیں چیزے پش کپتگ کہ من آیانی فرما بردار بباں، لیکن آیانی وفات ءَ چہ بعد؟ تو بظاہراً اے حدیث آنگا کہ بچاری اے شخص گوشت کن کہ واللہ اعلم اے شخص مات پت وفات بیتگ تا، تو اے اتک اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا جست کنگا انت کہ یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، منی مات پتا اے فانی دنیا یلا دا، آیا منی مات پتانی وفات ءَ چہ بعد من تونا کہ آیانی فرما بردار بباں؟ آیانی گوما گوں احسانا پیش بیا، لیکن آیانی وفات ءَ چہ بعد؟ تو گوش بدار کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے صحابی جلیلا رضی اللہ عنہ چی جواب دنت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ قال نعم، گوشتی بلے ہو۔ اے نہ کہ انسان ہمے چیزا خالی بسوچیت، آ ہمے چیزا وتی ذہن تہا بداریت کہ مات پت وہدے کہ انسان ہست و حیات انت، انسان آیانی گوما گوں نرمیں اندازیا پیش کئے، آیانی گوما احسان کنت، آیانی فرما بردار بی، لیکن وہدے کہ وفات بنت گڑا بزاں کہ آیانی اے جو فرما بردار دروازگا، اے احسان دروازگا بند بیت۔ نا منی عزیز، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی انگا تو ہمے چیزے گمانا کنگا ئے، تو ہمے چیزے گمان داشتگ، تئی گمان غلط اے۔ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ مات پتانی فرما برداری آیانی وفات ءَ چہ رند ہم باقی انت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ بلے ہو، یک انسانی مات پت انگا اے فانی دنیا یلا بدیا، اے نہ کہ آیانی فرما برداری نی ہلاس بیت، نا، بلکہ باقی انت و ہست انت۔ نی مارا پیغمبر صلی اللہ علیہ وسلم سوج دنت کہ ما چی پیما یک انسانی، وہدے کہ انسانی انگا مات و پت وفات بنت، اے فانی دنیا یلا دیاں، چی پیما آیانی گوما احسان بکنت، چی پیما آیانی فرما بردار ببی۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم پنچ چیز ارشاد فرمائنت۔ اے پنچینا شری سرا گوش بدارے و اشانی معنی بسمجھے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ بلے ہو، یک انسانی انگا مات پت وفات بیتا، آیانی وفاتیا چہ رند اے نہ کہ انسان نی آیانی فرما بردار بیت کت نہ کن، نہ، آ انسان کت کن اے چیزا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اولی چیز ارشاد فرمائنت کہ الصلاة علیہما۔ الصلاة، نی یک انسانے گوشی کہ اش معنی ہمشی نماز۔ نا منی عزیز، ادا صلاة معنی ہمشی انت کہ الدعاء، وتی مات پتانی واسطہ دعا کنگ۔ پرچا کہ دیما کیت، یعنی دیم جملہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ والاستغفار لہما، آیانی واسطہ دعائے مغفرت لوٹگ۔ یک انسانے گوشی جست کنت کہ چطور شہ جمع بکنے؟ یکی دعا انت، یکی دعائے مغفرت انت۔ آیا اے دوئینی یک نہ؟ نا منی عزیز، ادا علماء کرام ارشاد فرمائنا کہ دعایا چہ مراد ہمشی کہ تو رب العالمین سبحانہ وتعالی بارگاہ دعا لوٹے کہ یا رب العالمین، منی پت ماتانی درجاتا بلند بکا۔ آمین یا رب العالمین، بگوشے ہوں آمین۔ یا رب العالمین، منی مات پت قبرا جنت یک باغی بکا۔ آمین یا رب العالمین۔ شما ہم ہمے وڑا بگوشے آمین یا رب العالمین۔ و ہم انگا انسان جنازت نمازا مثال کے طور پر بوانیت وتی مات پتانیگا، تو اے ہم یک قسم دعائے۔ تو اولی ہمشی کہ انسان وتی مات پتانی واسطہ دعا لوٹیت آیانی وفات چہ بعد۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت دومی، والاستغفار لہما، آیانی واسطہ دعائے مغفرت لوٹگ کہ یا رب العالمین اشانی گناہ ہمیں بخش، یا رب العالمین اشانی گناہ معاف بکا، یا رب العالمین تو معاف کنوکے سبحانک و تعالی، یا رب العالمین اشانا ببخش۔ ہمے وڑا یا رب العالمین اشان وتی جوار رحمت جاگہ بدے۔ تو دومی ہمشہ۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ وانفاذ عہدہما من بعدہما، اے یک اہمی چیزے اور افسوس انت کہ بعضی مسلمانی اشتہا کوتاہی کنت۔ انگا تئی مات پتانا یک وصیتے بیتگ و ہمے وڑا وصیت لازم نہ کہ انسان بلکی وصیتا۔ بیت کن برے برے انسان وصیتا لکھی و برے برے انسان وصیتا یکے گوشیت کہ منی وفاتا چہ بعد اے کارا بکن، اے منی وصیتے۔ تو ادا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنگا انت، وانفاذ عہدہما من بعدہما، انگا تئی مات پتانا یک وصیتے بیتگ، آ یک وصیتے کتا تو آ وصیت پورا بکن، بشرط کہ اے وصیت یک شرعی وصیتے بہ بی، یک جائزینے بہ بی۔ انگا حرامی اے وصیت تو اشترا عمل کنگ جائز نہ انت۔ تو شاہد ہمشی انگا یک انسانی مات پتا یک چیزے وصیت کتگ اور آ چیز جائز انت و حلال انت، آ انسان باید نی وتی مات پتانی فرمانبردار بہ بی، آیانی وفات ءَ چہ بعد اے وصیت ءَ پورا بکن، آیانی اے گوشتگیں گپان سرا عمل بکنت۔ تو سیمی ہمیشہ۔ پدا چارمی پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ وصلة الرحم التي لا توصل إلا بهما، اے ہم یک مہمیں چیزے۔ و افسوس انت کہ بازیں مسلمانے اشتہا ہم کوتاہی کنت۔ ادا پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا یک ضروری چیزے تنبیہ دیگا انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، وصلة الرحم التي لا توصل إلا بهما، اے چیزا منی عزیز تو سرپد بی شری سرا کہ تو مرچی اے دنیا تہا موجود ئے، مستریں سبب اے دنیا تہا تئی وجودیگا اللہ سبحانہ وتعالی چہ بعد تئی مات و پت انت۔ تو اے نہ کہ تئی مات پت وہدے کہ آیاں اے فانی دنیا یلا دات، نی تو اے چیزا چہ غافل بئے کہ آیانی کرا ہم برات ہست، آیانا ہم گوہار ہست۔ نی لاشک اے یکے تئی تری انت و یکے تئی ناکو انت، پدا آیانی کرا ہم چک و اولاد ہستاں، تئی تری زتک انت، تئی ناکو زتک انت، یا انا تئی مات پتانا آیاں ہم پت مات بیتا، تئی کرا بلک و پیرک ہست۔ ادا پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا ترغیب دیگیں صلہ رحمی ءِ۔ تئی کرا انا تئی مات پت کہ وہدے کہ وفات بیتا، آیانا اے فانی دنیا یلا دات، تو اے چیزا چہ غافل مہ بی صلہ رحمی ءَ چی۔ انگا آیانی کرا برات و گوہار بیتگاں، تئی ناکو و تری انت، آیانی گوما صلہ رحمی بکن۔ تری زتک و ناکو زتک انت تئی، آیانی گوما صلہ رحمی بکن۔ تئی کرا بلک و پیرک انگا تئی ہست و حیات انت، آیانی گوما صلہ رحمی بکن۔ اے من ترا نہ گوشگا، ترا پیغمبر صلی اللہ علیہ وسلم اشی حکما دیگا انت، علیہ الصلوۃ والسلام۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم چارمی جملہ ہمیں چیز ارشاد فرمائیت کہ صلہ رحمی یل مہ دے کہ آیانی تعلق تئی مات پتانی گوما انت۔ تو انسان چہ اے چیزا چہ غافل مہ بی۔ پدا رندا اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث آخری حصہ پنچمی جملہ ہمیں ارشاد فرمائنت کہ وإكرام صديقهما۔ لیکن افسوس انت، من نگوشی کہ ادا مردم اشتہا کوتاہی کنت، نا، پرچا کہ آ دوئینانی تہا کہ ما پیسرتر وانتگ تا آیانی تہا کوتاہی بی، لیکن اشی تہا بیچارہ غافلاں، اشی تہا سرپد نہ آں۔ اے پنچمی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنتگا، اشی متعلق قصہ کہ تینی دیما صحیح مسلم ہے، اے پنچمی کہ تہا مردم بیچارگ نہ زانت اے چیزا۔ ادا معذور انت انسان، لیکن بزانے، پیسرا تو نہ زانتا، تو انی اشیا گوش دارے، نی اشیا شری سرا سرپد بی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ وإكرام صديقهما، انگا تئی مات پتانی گورا دوست و عزیز و احباب بیتگ، تئی پتئے دوست بیتگاں، تئی مثال کے طور ماتئے دزگوہار بیتگاں، تئی سرا نی واجب ہمشی کہ تو آیانی گوما اکرام گوما پیش بیائے۔ بلے ہو، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے چیز ارشاد فرمائنگ انت علیہ الصلوۃ والسلام۔ و اشتہا انی دیما چونکہ مگو یک مثالے ہم کہ صحیح مسلم تہا، تاکہ مردم بزان کہ چتو ما اے حدیث سرا عمل بکناں، چتو ما پیغمبر صلی اللہ علیہ وسلم گشتگیں فرمان سرا عمل بکناں۔ چے پیما پدا ما گندیں کہ صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت سرا چے پیما عمل کتگ۔ تو شاید ہمشی کہ پنچمی جملہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، انگا تئی مات پتانی یک دوست و عزیز احبابے ہست اور تئی مات پتانا وفات کتگ اور آیانا اے فانی دنیا یلا داتگ، نی تئی سرا واجب ہمشی کہ تو آیانی دوست و عزیز احبابانی گوما گوں اکرام گوما پیش بیا، برو آیانی کرا بنند، تئی رابطہ بہ بی آیانی گوما، آیانی حال پرسیا بکن، برو آیانی دیوانانی تہا شریک بہ بی گوں۔ آیانی کرا انگا مجلسے بی، برو ترا، برو ہمودا بہر بزیر، بنند، تاکہ آ اے چیزے کمیا محسوس مکناں۔ آیانی یک دوستے، یک حبیبے، یک عزیزے، آئی اے دنیا یلا دا، لیکن تو روئے نی اے کمیا پورا کنے۔ انگا تو نہ روئے، آ بیچارہ پریشان بنت، آ بیچارہ غم تہا بنت، پرچا کہ آیانی یک دوستیا اے فانی دنیا یلا دا۔ تو شاید ہمشی پنچمی جملہ ہے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنگا انت کہ مردم وتی مات پتانی دوست و عزیز احبابانی گوما آیانی وفات چہ بعد، آیانی مات پتانی وفات چہ بعد انسانگا وتی آیانی دوست و عزیز احبابانی گوما ہم اکرام گوما پیش بے، آیانی گوما ہم احسان بکنت۔ تو وہدے کہ انسان اے پنچی چیزانی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنتگا، اگر تو اے چیزاں سرا عمل بکنے تو بزان کہ تو وتی مات پتانی فرمانبردار ئے، بلے کہ تئی مات پتانا اے فانی دنیا یلا داتا۔ تو حقیقی فرمانبردار، حقیقی احسان، حقیقی انسان انگا وتی مات پتانی کہ گوشی ما فرمانبرداراں، انگا اشانی سرا عمل بکنت پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتے گا، مبارکیں فرمانانی سرا پیغمبر صلی اللہ علیہ وسلم گا انگا انسان عمل بکنت۔ تو انچو کہ ما شمارا گوشتہ قصہ ہستی گوں اے حدیث گوں تعلق داری، تو آ صحیح مسلم تہا چنانچہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہما یا روچی روگا ہے، قصہ صحیح مسلم تہا انت۔ آئی ءِ شاگرد ہم آئی ءِ ہمراہ انت۔ بعضی روایتاں تہا کہ آ مسافر بیتگا، آ یک سفر حالت ءَ، یک سفرے کنگا ءَ۔ تو شاہد ہمشی کہ آ وتی سواری ءَ سوار انت، یک پاگے سرا انت۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما دیتے یک بدو، یک اعرابی دیتے، یک دیہاتی دیتے، تو شو آئی کر و گورا، شو آئی نزدیکا، آ بدو، آ اعرابی، اش گوما نی ما چارے کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما چتو ای بدو گوما پیش کے، چتو ای اعرابی گوما، ای دیہاتی گوما چتو پیش کے۔ شو آئی کر و گورا شو، ہمیں بدو ایگا چہ سواری چہ ایر اتک۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ سواری چہ ایر اتک اور وتی پاگی کشے۔ پاگی سرایا، وتی پاگی کشے چہ سرا، پدا ہمے بدو ءِ سرے دا، ہمے اعرابی ءِ سرے دا، ہمے وتی پاگی زو ہمیش سرا داتی اور پدا زرتی ہمے اعرابی وتی سواری سرا نندارینتی۔ اللہ اکبر و کبیرا۔ یکے جست کنت، اے نی چی کنگا انت؟ اے صحابی جلیل، من نہ گوشگایاں، آئی شاگرد، اے صحابی جلیل حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما، آئی شاگرد حیرانا کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما اے چی کنگا انت مرچی؟ ایشی پیسرا وہی وڑا نہ کتگ۔ صحابی جلیلا مانا کہ بدو اعرابی دیہاتی وتی سواری سرا نندارینتی اور وتی پاگی زوش سرے دا۔ مسئلہ چی انت؟ ہمدا یک شاگردے ایشی ءَ گو گوشتے کہ یا ابا عبدالرحمن، گوشتے کہ عبدالرحمن ءِ پت، حضرت عبداللہ بن عمر ءِ کنیہ بیتا رضی اللہ عنہما، گوشتے کہ عبدالرحمن ءِ پت، اے یک اعرابی، اے یک بدو، یک دیہاتی، ایشی واسطہ کافی انت کہ تو ایشی ءَ چہ کمتر شما بکن۔ مطلب اے نہ کہ تو وتی پاگ ءَ کشے سرا دے، وتی سواری ءَ چہ تو ایر کئے، ایشی سواری سرا سوار کنے، نی سواری ترا دستا انت تو روگا ئے۔ مسئلہ چی انت، تو پرچہ اے وڑا کنگا ئے؟ اے چیزاں چہ کمتر انگت شن گوں بکنے، راضی باں، پرچہ کہ اے بدو انت، اعرابی انت، دیہاتی انت۔ ادا نی ما گوش داریں کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ چی ارشاد فرمائیں۔ شری سرا دلگوش بکن منی عزیز۔ اے صحابی جلیل ارشاد فرمائینت کہ اے بدو ایشی ءِ پت گوشتے کہ اے دیہاتی ءِ پت منی پت فاروق امت رضی اللہ عنہ آئی ءِ یک دوستے بیتائے۔ اللہ اکبر و کبیرہ۔ گوشی ایشی ءِ پت، اے بدو، اے دیہاتی ءِ پت منی پت ءِ، مانا کہ فاروق امت ءِ، حضرت عمر ابن الخطاب رضی اللہ عنہ ءِ یک عزیزیں دوستے بیتگ۔ اور من گوش داشتگ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، چونکہ صحیح مسلم حدیث انت کہ من ابر البر ان یصل الرجل اہل ود ابیہ بعد ان یولی۔ بہترین فرما برداری، شتریں فرما برداری، اصل فرما برداری و شتریں فرما برداری کجامی گوشگ بی کہ انسان وتی پت ءِ دوست و عزیز و احبابانی گوما، سنگتانی گوما گوں شریں اندازیا پیش بہ، آیانی گوما اکرام بکنت، آیانی گوما احسان بکنت، آیانی گوما گوں نرمی و شریں اندازیا پیش بہ۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ شتریں فرما برداری ہمش انت۔ تو اے صحابی جلیل حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ اے مبارکیں سنت سرا عمل کنگا انت۔ تو ما گندے کہ بچار چی پیما اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین آیاں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنت سرا عمل کتگ۔ وہدے کہ آیاں یک حدیثے گوش داشتگ، آیاں نہ گوشتگ کہ سنتے۔ من و تو مرچی گوشاں، ما اگاں حدیثے اشکنیں کہ سنتے، ما یل دینے، مجھے سنت فرض نہیں۔ نا منی عزیز، بچار صحابہ کراماں وہدے کہ آیاں یک حدیثے گوش داشتہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتا چی، آیاں فوراً عمل کتگ۔ آیاں نہ چارتگ کہ یہ سنتی، نفلی، مستحب انت، مباح انت، نہ، آیاں فوراً عمل کتگ۔ آیاں عمل کتگ پرچا کہ سنتی۔ و مرچی من تو افسوس ہے کہ ما اے چیزاں سرا عمل نہ کنیں، ما گوشیں کہ سنتاں فرض نہ۔ بایدے من تو کوتاہی مہ کناں، بایدے من تو سستی مہ کناں اے مسئلہ مسائلاں تہا۔ تو شاہد ہمشی کہ ما دی کہ صحابی جلیل حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما، آئیا یک بدوے گوما، یک اعرابی گوما، یک دیہاتی اے کہ ریگستان تہا زندگی گوازینت، اے صحابی جلیل چی پیما اش گوما پیش اتک، وتی سواری ءِ سرا سواری کو، وتی پاگی سرا دات اور گوشتے کہ ایشی ءِ پت منی پت ءِ، مانا کہ فاروق امت رضی اللہ عنہ یک دوستے بیتگ، یک عزیزے بیتگ آئی ءِ، مطلب آئی ءِ یک شریں سنگتے بیتگ، لہذا ما آئی گوما، اے بدو ءِ گوما اے اندازہ پیش اتکاں۔ تو بہرحال اے مئے مرچیگیں موضوع ءَ تاکہ من و تو بزاناں منی عزیز، یک انسان ایشی وتی ماس پتانی فرما برداراں، اے نہ کہ اشانی وفات ءَ چہ بعد اے چیز ہلاس بی، نہ، بلکہ آیانی وفات ءَ چہ بعد ہم اے چیز باقی انت۔ اور اے انگہ انسان بچاری تو لا شک اے ہمے چیز ءِ دلالت ءَ کنت، اے مات پتانی دین اسلام ءِ تہا آیانی مکانت ءَ پیش دارگا انت، آیانی عظیم درجہ ءَ پیش دارگا انت، آیانی مقام ءَ مارا پیش دارگا انت کہ دین اسلام ءِ تہا مات پتانی یک بلاہیں مقامے ہست، یک بلاہیں رتبہ ئے ہست۔ انسان باید اے چیز ءِ قدر ءَ بکنت۔ تو دین اسلام ءَ اے چیز مارا پیش داشتاں تاکہ انسان اے فکر تہا مہ بی، اے حیال تہا مہ بی کہ انسان ہمے چیز ءَ سوچیت کہ وہدے کہ انسان ءِ مات پت اے فانی دنیا ءَ یلہ بدیاں، گوشی خلاص، آیانی گوما احسان کنگ، آیانی فرما بردار بزاں کہ ہلاس بیت۔ نہ، اے وڑا نہ انت منی عزیز۔ عظیم تریں چیز ہمش انت کہ انسان وتی مات پتانی واسطہ آئیا پیش کنت، آیانی وفات ءَ چہ بعد عظیم تریں چیز علماء کرام ارشاد فرمان کہ دعا انت۔ انچو کہ صحیح مسلم حدیث انت، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ حدیث راوی انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، وہدے کہ انسان وفات بیت، اے فانی دنیا ءَ یلہ دا، آئی ءِ عمل بزاں کہ اوشتاتاں، الا سے چیزاں چی، انگا اے سئیں چیز انگا ہستاں، تو بزاں کہ انسان ءِ عمل انگت جاری انت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے سئیں چیزانی تہا یک چیزے ہمے بیان کو، او ولد صالح یدعو لہ، انگا یک صالحیں، یک نیکیں چکے وتی مات پتانی واسطہ دعا بلوٹیت، بزاں کہ مات پتانی عمل انگا تک جاری انت۔ بلے آ وفات بیتگاں، 40 سالیں، 50 سالیں، 30 سالیں، لیکن آئینی اعمال انگت جاری انت، پرچا کہ تو آئینی دعا لوٹگا ئے۔ اور ای جملہ سرا لازم من تو کم کہ تو غور و فکر بکنا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائیت؟ ولد صالح، نگوشتی ڈاکٹرے بہ بی، نگوشتی انجینئرے بہ بی، نگوشتی ٹیچرے بہ بی، نگوشتی کہ سائنسدانے بہ بی، گوشتی نیکیں صالحیں اولادے بہ بی، نیکیں صالحیں چکے بہ بی، سوان مردین چکے کہ نہ جنین چکے، اشتا درو داخل بنت۔ بشرط کہ وتی مات پتانی واسطہ دعا بلوٹی۔ تو شاہد ہمشی کہ یہ حدیث صحیح مسلم ء ہمیں چیزے دلالت کنت، انچو کہ علماء کرام ارشاد فرمائنا کہ شتریں چیز، افضل تریں چیز کہ انسان وتی مات پتانی واسطہ آئیا پیش کنت، آئین وفات چہ بعد دعا انت۔ اور ای چیز بزان منی عزیز، دعا تئی اور اللہ درمیان انت۔ کس نہ وتی مات پت واسطہ دعا لوٹتا نہ لوٹتا۔ کدی تو آخری رندا وتی مات پتانی واسطہ دعا لوٹتا؟ آیا تو ہرچ نماز تہا، فرض نماز تہا وتی مات پتانی واسطہ دعا لوٹے؟ آیا تو ہر روچ وتی مات پتانی واسطہ دعا لوٹے؟ یا کہ انہ والعیاذ باللہ سالے پرا سالے، یا کہ انہ تو ہما ٹیبا روئے قبرستانا وتی مات پتانی قبرانی زیارتا، تو ہما ٹیبا اشانی واسطہ دعا لوٹے؟ ادا بزاں کہ یک کوتاہی سستی است، تو باید کہ اے سستی و کوتاہیا تو وتیگا پورا بکن، تو اے چیزا یل بدے، تو ہمے چیزا کوشش بکن کہ دائما وتی مات پتانی واسطہ دعا بلوٹ۔ اور اے چیزا انسان باید بزانت، انگا تو مرچی وتی مات پتانی واسطہ دعا لوٹگائے، باند روچ تئی چک و اولاد تئی واسطہ دعا لوٹنت۔ اور اے زندگی ء سنت ایں۔ ہمے وڑا دائما تو بچار، انگا یک انسانے وتی مات پتانی فرما بردار بیتا، آئینی وفات چہ بعد یا کہ نہ، آئینی وفات چہ، لازم نہ آئینی وفات چہ بعد، انگا آ ہست و حیات انت، تو گندے انگا تئی چک و اولاد ہم تئی فرما بردار نہ۔ پرچا؟ پرچا کہ تو وتی مات پتانی فرما بردار بیتگے۔ لیکن تو بچار، مثال شمئے دیما آیاں، بیتگاں بازیں ماحولے تہا، بازیں معاشرے تہا اے چیز موجود انت۔ لہتے انساناں کہ سیر کتگ، آئین چک اولاد مرچی اشانی فرما بردار نہ انت، تو گڑا بزان کہ اے انسان بیتگاں کہ وتی مات پتانی فرما بردار نہ بیتگاں، اور حالانکہ چشیں مثال بے شمارا باز انت۔ تو بہرحال خلاصہ ہمشی کہ انسان وتی مات پتانی واسطہ بایدیں گیشا چہ گیش دعا بلوٹیت اور وتا جست بکن دائما۔ انگا ہر یک لوٹی یک انسانے زانت کہ ما واقعی صالحیں انسانی آں، ما نیکیں انسانی آں، تو حدیث تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ ولد صالح یدعو لہ۔ انگا تو واقعی ای چیز دعوی کنے کہ ما صالحیں انسانی آں، نیکیں انسانی آں، گڑا ترا وتی مات پتانی واسطہ دعا لوٹی انت۔ پرچا کہ خالی دعوی کنگ کافی نہ انت، لازم انسان عمل ہم بکنت۔ تو اے چنانچہ مئے مرچیگیں موضوع ء دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم ء سنتاں سرا عمل کنگے توفیق بجات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔